صعبة، لازم تجيب كلات. هذا وين الوحش هذا؟ خلينا نروح نشوف اذا عنده احد. اليوم ذولا ثلاث مرات ناس بالبيوت. سيارة. All dead. وين كان اللي شالني؟ ورا السيارة قاعد، ورا السيارة. كان نان دبوها بدر كلش بالزاوية. ومشتاق لك اكثر زيوفي. وينك انت؟ وينك؟ وين رايح انت؟ ذاك فلير يا الربع، خلينا نبش يلا. يا اخي لابس اسود بالسيارة ما شفته والله. وين مختفي زيوفي؟ خيرك خوي خيرك. نشيل البنزين بس. بدر يا حبيبي. بش يا ولد بالسيارة راح اكفر. لا كان من يبش كلكم بشوا كلكم. روح زور تقدر روح. بس واحد بالسيارة يا ولد. متعيني والله. لا ولك واحد صعد بالسيارة. هرب ليسكم والله. ليش زورة ليش رحت وحدك؟ يلا عاد. ما حد جاي يصعد يا ولد، قاعد اقول لكم الصعود ايش بيكم؟ وانا قلت له روح، دعست على ال get in هاي ما طلع. يلا خربت ال fight كله. رايح ويا ال friends، كاشف بقميص وجنز، حتى الجوتي مولع، احس اني من king. انا اليوم جوي نار، جوي فوق مهما صار، عطى يمين عطى يسار، يلا دي جي شغل لنا. مو بس ثلاثة. روح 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 open، روح open، روح open، ما عليك، روح روح المدرسة شيله، روح. ضربني dot easy. ابلع عليك. كفو. سيارة full team. Watch out. headshot بالعين بالسيارة، راح يجونا من هذا الطرف، تحضروا لهم. Full team. تاخذها تاقر. السيارة يا ولد حطوها ب cover، السيارات حطوها ب cover. طابقين هم، طابقين هم. وين صار؟ يطفرون هذول جماعة AR. بدر اصعد بالسيارة روح عليهم. اصعد بالسيارة روح عليهم، احكي وياهم قول لهم نلتقي نهاية ال game، ها؟ Okay. روح عليهم قول لهم لا تتقربون، اخاف احد يصور من هذول الدواعش. روح بالسيارة، روح بالسيارة عليهم، روح على السيارة عليهم، روح. اطلع يمين يا احمد. هذولاكم. Watch out. روح عليهم قول لهم نهاية ال game نلتقي، ها؟ الو الو زورو اصعد سيارتك، اصعد سيارتك، تعال تعال زورو تعال. اقول لكم ال red zone، ال red zone خليه يروح. احمد هناك ما يقدر يحالف عشان ال ban، حلو؟ يعني اكو وين؟ يا بعد قلبي والله ما ادري انا خليتهم. قال لنا نلتقي نهاية ال game، ها؟ والله انكم احمد يقول لكم، احمد يقول لكم نهاية ال game نلتقي، ها؟ يلا احمد. معقولة؟ بس اسمع اسمع، هذا شكله هاكر. Enemies ahead. هذا عشان في شندس. كيف عليكم، كيف يلا. وصل. واثنين لا ما نختلف. بدر عندك طرفان؟ ما عندي بس. عندي. تعال تعال. تعال. بحكي لي بحكي تعال لي. تعال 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 يا ولد. تواجهوا تواجهوا. عوفهم عوفهم عوفهم، تعال ما عليك خلصوهم. تعال صعد. خلص. بحكي لي شو اسمه، زورو بحكي لي سلم لنا على احمد واحكي احنا كنا جايينكم فزعه والله شفناكم بال fight. الله يسلمكم. تحياتنا له واحنا بنحبه واحنا ما من هالكلام. والله انا على الراس والله. ورود ورود. كفو عدنان، كفو كفو على ذول الشباب الاخلاق، كفو. بس تتعدى. رحت اجيبه رحت اجيبه والله ما تدري. يا ولد يا ولد راح ننطيهم ال game ها، يلا. ايه ظلوا هم خلص اتوقع. بس هاي جبتها حركه ذي شوي. يلا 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 GG. كفو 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 GG GG عليكم. كفو عدنان على الولد الاخلاق، كفو. كل من يمثل اخلاقه وش متعلم. ذولا السوريين اوادم الناس اوادم. هذول السوريين، هذوك مو السوريين حبيبي، اكو فرق. هذا هذاك مو سوري، والله. هذا السوري. هذول الاخلاق. لا انا دائما اقول لكم اكو سوري اكو داعش، هذاك داعش هذا السوري، هيك الفرق بس.